Coucou tout le monde, j'espère que vous allez bien. Alors اليوم حندير لكم une nouvelle vidéo نهضر لكم على tout ce qui est soins واش نستعمل باش نغسل وجهي, tout ce qui est gel nettoyant, les crèmes hydratantes, les démaquillants تاعي اللي نستعملهم. Et voilà, حنهضر لكم على كامل واش نستعمل الصباح واش نستعمل قبل ما نرقد. Voilà, donc les produits اللي نستعملهم. On va commencer tout de suite باش نهضر لكم على كامل les produits. في هاد la vidéo مش حنوري لكم tout ce qui est gommage و masque, نديرو لكم في une prochaine vidéo. Mais اليوم حنهضر لكم beaucoup plus les soins اللي نديرهم كل يوم. Alors on va commencer بال démaquillant. الحاجة الاولى كي ندخلوا للدار automatiquement لازم نديماكيو. انا démaquillant اللي نستعمل فيه هو هدايا تاع اليس, il est excellent بزاف هايل, يديماكي même les ال make-up waterproof, يديماكي super bien, il est excellent, عنده une odeur magnifique. هذا c'est un lait démaquillant ماشي une lotion, c'est un lait, donc عنده une texture تاع le lait. هذا مخدوم à l'huile de noyau d'abricot. En fait عندهم 3 موديل, عندهم هدايا, عندهم اللي جاي في ال vert واللي جاي في ال bleu. Donc كل وحده واش pour quel type de peau. كيما هذا pour tout type de peau, كاين pour les peaux sensibles, كاين l'autre نسيت تاع واش, mais en tout cas انا اللي نستعمل فيه هو هدايا. كيما قلت لكم c'est pour tout type de peau. En fait كاين des filles اللي حيقولوا لي مانا اللي حرقنا, oui يحرق شوية, انا وحده ويحرقني, mais je trouve pas que c'est méchant, شغل normal démaquillant و normal. Mais انا j'ai trouvé une petite méthode باش ما يحرقنيش. واش ندير؟ كي نحكم le coton ديالي ندير le démaquillant هذايا في le coton, نلصقهم في زوج ومن بعد je place les deux cotons في عينيا, نخلي لهم quelques secondes, le temps اللي شغل هذاك ال produit يلصق في شفرتيا باش نحي le produit facilement. Donc le temps اللي نحطهم في les yeux ديالي هذوك les cotons, ومن بعد نبدا نحبط غير بالعقل باش نحي الماكياج. Donc ندير واحد deux fois هكا يتنحى لي كامل الماكياج ديالي. Donc هو à force de frotter les yeux ديالكم تماك اللي يحرقكم. انا parce que كنت نحك هكا باش تنحى لي bien الماكياج, mais j'ai remarqué كي نحك تماك اللي يحرقني, mais كون ندير غير بالعقل ما يحرقنيش. Donc voilà. وكاين حاجة واحدة اخرى ثاني, كاين بنات اللي يشروه و شغل كي يديروا هكا ما يتعبزلهمش باش يخرج ال produit, لازم تحلوه, لازم تحلوه. وكاين شغل un petit truc هنايا اللي تدوروه باش يبدا يخرج لكم ال produit. Donc لازم تدوروه هكا يبدا يخرج لكم ال produit. Voilà, je trouve que هاد le démaquillant بزاف هايل, il est pas cher, يدير 45,000 à peu près هكاك, يديماكي super bien, ريحته بزاف شابه, انا je l'adore vraiment, عجبني, il est excellent. Voilà pour le démaquillant اللي راني نستعمل فيه en ce moment. Sinon pour le gel nettoyant اللي نستعملو انايا pour le visage تاعي باش نقي وجهي صباح وفي الليل قبل ما نرقد, لازم تغسلوا وجهكم قبل ما ترقدوا البنات باش تنحوا كامل داك الوسخ تاع الماكياج اللي يقعد لكم, en même temps باش تكون عندكم une peau نقية باش تقدروا ديروا les soins ديالكم, les crèmes hydratantes موراهم. Donc انا le gel nettoyant اللي نستعملوه هو هذا. Donc c'est de la marque SVR. هذا c'est un gel douche, en même temps un gel nettoyant pour le visage, تقدروا تستعملوه même pour les enfants. هنايا il est sans parabènes, hypoallergénique pour les peaux sensibles et sèches. Donc تقدروا تستعملوه pour le corps et le visage. Il est sans parfum, vraiment il est excellent. شوفوا وين راني, pourtant هذا فيه 1 لتر كما راكم تشوفوا قدام من قرعه. Donc كما قلت لكم c'est de la marque SVR, genre le style تاع La Roche-Posay و Avène و donc voilà, vraiment بزاف هايل. La bouteille كيما هكا دير 3800 و شغل تخلصوها mais تقعد لكم. انا هذه صافي عام ملي راهي عندي ومازال ما خلصت لي. شوفوا وين راهي, vraiment بزاف هايل, ينيتوايي بزاف bien, ينقي لكم كامل le visage تاعكم, il est excellent بزاف هايل. ما عندوش ريحه mais عنده une odeur تاع le propre تاع les bébés, بزاف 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 هايل. هذا اذا صبتوه غير روحوا شروه. انا هذا داك الوقت شريته من عند le magasin ريحانة, donc قلت je préfère نشري une bouteille كيما هكا كبيرة وتقعد لي que d'acheter à chaque fois شغل les tubes ويخلصوا بالخف. Voilà, هذا صافي ونستعملو كل يوم, نستعملو كي نوض صباح. كاين des filles ما يغسلوش وجههم صباح البنات, انا ما نقدرش. كاين اللي يديروا juste une brume هكا في وجههم ولا يديروا une lotion pour nettoyer. انا ما نقدرش, je vous cache pas, لازم نغسل وجهي ونستعملوا ب la brosse nettoyante. دوك نوريها لكم. Pour nettoyer le visage تاعي نستعملوا صباح كي نوض نغسل وجهي به, وقبل ما نرقد ثاني نغسل بوجهي به. Donc نستعملوا صباح. وعشيه باش نقي وجهي. Il faut bien nettoyer le visage تاعكم البنات, surtout pour les filles عندهم les imperfections. غير غسلوا وجهكم البنات, parce que شغل ديروا الماكياج وتخلوه هكا ولا ترقدوا بال maquillage, à éviter البنات. Donc je préfère ديروا un gel nettoyant كيما هكا, شغل ça prend même pas 5 secondes, تغسلوا وجهكم وتشلوه وخلاص. Donc لازم تغسلوا وجهكم البنات. واش نستعمل مع le gel nettoyant باش نغسل وجهي؟ انا نستعمل la Foreo. Donc هذه je l'ai reçue في la box Birchbox, la dernière fois وريتها لكم. Donc انا نستعمل la Foreo, ندير le produit هنا, نشعلها ومن بعد نبدا كاع نغسل وجهي. La Foreo اذا قدرتوا تشروها البنات, foncez, parce que c'est une merveille. ملي بديت نستعملها وجهي, la peau تاعي تبدلت complètement, تنقي très bien. En fait هي مخدومه بسيليكون, ان شاء الله برك راكم تشوفوا. En fait انا عندي la Luna صغيره كامل جايه كيما هكا. اني حابه نشري الكبيره, mais ça coûte une blinde, دير 35,000, درت 8 500. Donc هادي vu que وصلتني قلت نسييها, parce que هادي après quelques utilisations وتحبس, mais ça fait دوكا راهي عندي, ça fait واحد 6 mois هكاك ملي راني نستعمل فيها, مازال ما حبستليش pour le moment. ان شاء الله مش حتحبس لي, مانيش حابه تحبس لي, parce que vraiment هاد l'appareil ملي بديت نستعملها بدلت لي la peau ديالي complètement, ولا ما ينوضليش الحب, ولات la peau تاعي ما فيهاش les rougeurs, le grain de peau تاعي lisse. Vraiment هاد la Foreo, rien à dire, rien à dire. وكاين تانيك la Clarisonic اللي جايه كيما هكا. انا عندي la Mia Fit, ان شاء الله برك راكم تشوفوها, جايه كيما هكذا. Donc تجي كيما هكا, تتحل, فيها un petit livret كيما هنايا, و هي تجي هكذا, تجي صغيره كيما هكذا, voilà, وفيها la tête ديالها اللي تلصق هكذا, voilà. Donc تشعلوها وتغسلوا وجهكم بها. Donc تقدروا ديروها في الماء وكلش, parce que مخدومه لهذا الشيء. Vraiment تانيك la Clarisonic, elle est excellente. Déjà معروفه la Clarisonic, ما نقدرش حنزيد نهضر لكم عليها, parce que c'est une brosse اللي la plupart كامل يغسلوا بها وبزاف هايله. Mais sinon كاين تانيك les brosses nettoyantes هذوك اللي تشبههم تاع شناوه اللي يتباعوا, هذوك تاع 2000 دينار ولا, تانيك بزاف هايلين. انا كانت عندي وحده, je l'ai commandée من واحد le site chinois, نسيت اما هو. تانيك elle nettoie super bien, تمشي ب les piles, c'est vrai que تخدموا على les piles, mais en tout cas تمشي très très bien. Mais انا en ce moment راني نستعمل في la Foreo. La Foreo, c'est toute ma vie, parce que c'est toute ma vie. Voilà, vraiment, بزاف هايله وجايه صغيره, donc تنقي très bien, تنقي le visage, تدخلوها هنايا, genre vraiment la Foreo. Je vais essayer نطم دراهم pour acheter الكبيره, parce que c'est vrai que غاليه, mais وشنو تقعد لكم كاع حياتكم, parce que علاه تمشي بال chargeur, donc تقعد لكم كاع حياتكم. C'est vrai que c'est un budget اللي راح تخلصوه به, mais تقعد لكم حياتكم كامل, مش حتفسد. Voilà, انا en ce moment راني نستعمل هادوما. Voilà pour tout ce qui est nettoyant, كيما le lait démaquillant, le gel nettoyant كلش. Donc كي نستعمل هادوما كامل, موراهم انا نستعمل la lotion تاع ديلو. لازم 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 لازم. هذه c'est la deuxième bouteille وراني قريبا نكملها, راهي هنايا. وريت لكم الاولى في la vidéo تاع mes produits finis, وهضرت لكم قلت لكم بلي la lotion تاع ديلو impossible راح نحبسها, parce que تزيد تنحي لي الوسخ encore plus تاع واش قاعد لي في la peau ديالي. Donc même si نغسل وجهي ونديماكي وكلش, بصح كي نجوز هاديه ب un coton تزيد تنحي لي العجب. هذه ما فهمتش كيفاش, mais bon, هاديه impossible تخطي من la routine visage ديالي, هادي لازم تكون عندي. وهادي c'est la deuxième وراني قريب نكملها كيما راكم تشوفوا, وعندي toujours un stock من هاد la lotion. C'est une lotion nettoyante visage et cou مخدومه بال citron. هاد البنات هاديه هذه اذا ما سيتوهاش واش راكم تسناو؟ وين راكم؟ واش راكم تسناو؟ Elle coûte 300 دينار, 30,000, mais هذه وحدها la lotion nettoyante تاع ديلو ما كانش شكون تفوتها, impossible, impossible, impossible. Donc كي كمل بهديه نحكم هديه. Donc هديه وشنو؟ C'est l'eau de bleuet. Alors هذه l'eau de bleuet لواش مليحه؟ كيما هنايا قال لك, donc c'est de la marque Christian Lenard, فيها 98% d'ingrédients d'origine naturelle. Donc هاد l'eau واش دير؟ Donc elle est apaisante. Et décongestionnante. Donc pour tout type de peau. هذه تاع زجاج. هذه je l'ai acheté من عند le magasin Cosma Bent تاع القبه. J'ai acheté هديه وشريت تاع l'hamamélis, mais l'eau de bleuet شحال وانا نحوس عليها parce que مليحه les cernes ومليحه تنحي les rougeurs. البنات ملي بديت نستعمل هاديه هادي ملي بديت نستعملها la peau تاعي ما ولاتش كيما كنت نشفى من قبل. Les rougeurs تاعي نقصوا, le grain de peau تاعي شغل نحسو lisse lisse lisse, mais un truc de malade. La peau تاعي تكون lisse وتبري وحدها. D'ailleurs, même كي نهضر معاكم sur Snap تشوفوا la peau تاعي ني فيها كيبري وحدو. Eh bien, هادوما les produits اللي نستعمل فيهم هما اللي رجعوا لي la peau تاعي تبري هكا. كيما على بالكم انا je n'ai pas d'imperfections ولا je souffre من l'acné ولا الحمد لله انا j'ai pas ça, mais وشنو نستحفظ على la peau تاعي كي يكونوا عندي des boutons ولا ندير كلش باش ما يعاودوش ينوضوا لي les boutons. Donc voilà, انا هادوما les produits اللي نستعملهم والموني très bien على la peau ديالي. Donc هذا اذا صبتوه البنات غير روحوا شروه. هاد la bouteille ماشي غاليه. راني هنايا كما راكم تشوفوا انا قريبا نكملها ومانيش حابه نكملها parce que ما علاباليش اذا حنعاود نصيبها ولا لا. هذه فيها 200 millilitres, mais وشنو تخلص شويه بالخف. Voilà, donc ماشي بومب تحلوها كيما هكا جايه قرعه القرعه تاعها بزاف شابه جايه في ال bleu كيما هكذا. Donc هذه البنات اذا صبتوها غير شروها parce que انا نحيت لي كامل, mais vraiment نحات لي كي نقول لكم نحات لي كامل les rougeurs تاع وجهي, c'est que vraiment نحيتهم لي très bien. و des fois واش ندير باش j'apaise les cernes ديالي باش يتنحاو شويه نحكم في اكو deux cotons نحكم deux cotons نفرغ فيهم l'eau de bleuet ونخليهم تحت عينيا pendant une heure ولا راني قاعده connectée تحت العينين. انا نخليهم يروبوزيو une heure تحت les yeux ديالي ومن بعد نحيهم ونحس vraiment la peau تاعي شغل douce و bien nourrie. Je sais pas كيفاش نفهمكم, mais تحسوا une différence par rapport. Donc هذه اذا صبتوها غير foncez, foncez, foncez بزاف هايله. Ensuite, صباح واش نستعمل comme crème hydratante قبل ما نماكيي قبل ما نستعمل الماكياج تاعي, fond de teint كلش. La crème hydratante اللي نستعملها انايا هي هذه, donc de la marque 7 Thérapie, c'est l'élixir émulsion fine jour pour tout type de peau. البنات هذه بزاف هايله, mais وشنو عندها ريحه ماشي شابه بزاف, mais ça me dérange pas parce que elle hydrate vraiment bien la peau ديالي بزاف هايله. وهذه à chaque fois نهضر لكم عليها قريب تخلص لي d'ailleurs parce que نستعملها كل يوم كل يوم قبل ما نماكيي بزاف هايله. وين راح تصيبوها? Aucune idée. انا داك الوقت شريتها من عند ال magasin ريحانه وريتها لكم في les achats ديالي, mais هذه هي la crème hydratante بزاف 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 هايله. Elle nourrit vraiment bien la peau. تحسوا la peau تاعكم souple, brillante, bien nourrie, le grain de peau lisse. Vraiment, elle est excellente هاد la crème وصبت عليها بزاف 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 بزاف. Sinon, pour les yeux, le contour des yeux, انا نستعمل هديه تاع Nuxe راني نكمل فيها. Au début كنت نشوف résultat نقصت لي les cernes, mais à force ماني نستعمل فيها شغل مانيش نشوف vraiment un résultat de ouf. هنا قالك c'est un anti-tache, anti-cerne, éclaircit, réduit les taches et les cernes. Au début ما نكذبش عليكم كانت نقصت لي les cernes تاعي بالبزاف même روماركيتوها بزاف بزاف بزاف, mais من بعد شغل à force ما وليت نستعملها شغل ما ولاتش فيها فايده شغل نديرها ولا ما نديرهاش كيف كيف. C'est vrai qu'elle nourrit très bien le contour des yeux. نحس le contour des yeux تاعي bien hydraté وكلش, mais question تاع anti-cerne ولا anti-tache انا je vous cache pas que au début, oui, كنت نشوف différence, mais من بعد ما شفت عليها والو. Donc voilà واش نستعمل في النهار قبل ما نماكيي. Sinon, في الليل قبل ما نرقد واش نستعمل? كنت نستعمل une crème hydratante, mais vu que خلصت لي انا شريت هاد l'huile éclaircissante de la marque Skineal. Donc راني نستعمل فيها قبل ما نرقد كي ندير كامل la routine تاعي la lotion هاديه وهاديه هادو ما نستعملهم في الليل وفي النهار. Donc تاني قبل ما نماكي قبل ما ندير la crème hydratante تاعي هادو ما زوج لازم نديرهم في وجهي. Sinon, في الليل كي ندير هادو ما زوج ومن بعد خلاص ينشف وجهي من هادو ما les lotions كلش نحكم l'huile éclaircissante تاع la marque Skineal اللي جايه كيما هكا راني نستعمل فيها tous les jours. ريحتها ça va ريحه les agrumes فيها شويه ريحه les agrumes فيها شغل تشينا و voilà, pamplemousse وكلش. Donc هادية نستعملها قبل ما نرقد نعمر le visage تاعي ب l'huile نخليها تشرب bien toute la nuit وصباح نحس la peau تاعي souple. Côté éclaircissant. مازال ما شفتش vraiment un résultat. بالك نتوما vous allez remarquer, انا بالك je vais pas remarquer دوكا, mais بالك نتوما vous allez remarquer بلي le teint تاعي شغل il est éclatant ولا. Mais bon, انا pour le moment مازال ما شفتش un résultat de ouf, mais côté hydratation, oui. كيما هنا مكتوبه 100% naturel, وهادو تستعملوها juste pour la nuit. كيما على بالكم, tout ce qui est crème éclaircissante ولا les huiles éclaircissantes تستعملوهم غير في الليل, ما لازمش تستعملوهم في النهار باش ما تضربكمش الشمس وتكحالوا. Donc voilà البنات واش نستعمل en ce moment pour tout ce qui est soins اللي نديرو tous les jours. Donc هادوما كاع واش وريت لكم نديرهم كل يوم صباح وعشيه. Voilà, هادوما les produits لي impossible يخطوني. La prochaine fois ان شاء الله نهضر لكم على tout ce qui est masque, tout ce qui est gommage اللي نستعملهم. Et voilà, ان شاء الله نكون عاونتكم البنات, ان شاء الله la vidéo تكون عجبتكم. Je vous fais plein de gros bisous et je vous dis à la prochaine.